السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ امید کریسوں ساݙے سارے یار دوست احباب تندرست ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جئی لائیو کر گھدی آپاں، جوائن کر گھدی ہے۔ تے ہݨ تساں اپݨیاں ݙیسو ساکوں کمال محبتاں، خوبصورت جئی لائیو تے پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ ہݨ جلدی جلدی میں جوائن کریسوں آندے اپݨی خوبصورت جئی لائیو کوں تے ساݙے سرائیکی بھرا سلیم کھوکھے والا پاک ویلیج لائیو دے اپݨے پیارے پیارے نظارے۔ ہݨ جلدی جلدی تساں ساکوں جوائن کرو، ساݙے نال رہو، تھوڑی دیر ساکوں ٹائم ݙیو اور خصوصی وقت اچ ساݙے نال گزریسو اپݨا قیمتی لمحہ۔ خوبصورت لمحے تے پاک ویلیج لائیو دے لمحے۔ Welcome, join کریسو تساں ہݨ ساکوں، ساݙے نال جڑسو آندے خوبصورت جئی لائیو تے پاک ویلیج لائیو دے ویور۔ اساں تہاݙی انتظار کریندے پئے، تساں ساکوں جوائن کرو، مہربانی ہوسی تہاݙی۔ چلو سنگت، کتھاں رہ ڳئے وے؟ جوائن کرو نا یار، جوائن کرو، اپݨیاں کمال محبتاں رلاؤ ساݙے نال۔ ساݙے پاکستان دا جیڑھا نیٹ ورک ہے نا، او بڑا ڈسٹرب کیتی کھڑا ہے۔ تے کافی سارے یار دوست احباب ساݙے لائیو ساکوں جوائن نہیں کر سڳدے۔ باقی welcome تھی ڳیا سائیں، خوش آمدید پاک ویلیج لائیو دے اپݨے پیارے پیارے نظارے۔ ساݙے یار دوست احباب پتہ نہیں کدے کدے رہ ڳئے ہن کہ جیڑھے حالی وی ساکوں جوائن نہیں کریندے پئے سن۔ ماشاءاللہ 3 منٹاں تے پہنچ چکے ہیں۔ جوائن کریندے آؤ یارا، کتھے رہ ڳئے وے؟ باقی سنگت ساتھ ایویں جوائن کریسو آندے، welcome تہاکوں تھی ویسی ڈھیر سارا۔ تے ایویں ݙیسو اپݨے پیار محبتاں، خصوصی وقت، قیمتی لمحے، تے ساکوں جوائن کریسو آندے۔ سرائیکی لائف تے سرائیکی ماحول، خوبصورت جیہاں پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ انٹرنیٹ the issue ویندا پئے، سنگت کتھاں ہیوے؟ ساکوں جوائن کریسو، اپݨیاں کمال محبتاں ݙیسو۔ میری جان، ہسݨ دی کیڑھی ڳالھ ہے، کھل، کھلسیں تاں جان بݨسی۔ جی ارشد بھائی، ویلکم تھی ڳیا تہاکوں، تساں ساݙی لائیو جوائن کیتی ہے، بہت مہربانی سر۔ جی ارشد بھائی، جی بالکل جی، سرائیکی دا ماحول ہوندے، سرائیکی ولاگ ہوندن تے پاک ولیج لائف دے اپݨے پیارے نظارے ہوندن۔ تے باقی تہاکوں ویلکم تھی ڳئے، میݙے کوئی دوست آ ڳئے، اسے ڳالھوں اساں میوٹ لایا ہویا ہے۔ باقی آواز ساری صحیح آندی پئی ہے۔ باقی میں اپݨے کمال محبتاں ݙیسو آندے، پیارے پیارے کمنٹ کریسو آندے، تے نال ساݙے میں جڑسو آندے۔ ہائے جی میری جان، ہیلو تھی ڳیا۔ ہائے بھائی جان، ویلکم تھی ڳیا تہاکوں ڈھیر سارا ساݙی پاک ولیج لائف دے پیارے نظاریاں تے۔ جی شہزاد بھائی، ویلکم تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ جوائن کریسو آندے، میں محبتاں ݙیسو آندے اپݨیاں کمال محبتاں۔ جی جی میری جان جی۔ ویلکم سنگت، تھی ڳئے ہیں ویلے، ماشاءاللہ۔ یار آ ڳئے، دوست آ ڳئے، ول انہاں کوں وی ٹائم ݙیوݨا پے ڳیا ہے، لیکن وی یکدم اتوں آ ڳئے ہن ساݙے او۔ چلو کوئی ڳالھ نہیں، یاراں دوستاں کوں وی ٹائم ݙیوݨا پوندے، 5 منٹ، 2 منٹ، 4 منٹ۔ تے باقی لائیو دا ساݙی جان ہے بابا، لو you live والیاں کوں تے لو you to تھی ڳیا لائیو والیاں کوں۔ تے باقی میں ساکوں جوائن کریسو آندے، اپݨیاں کمال محبتاں ݙیسو آندے، اپݨے پیارے نظارے سلیم کھوکھے آلا۔ کمال محبتاں ہوسن تہاݙیاں خوبصورت جیہاں۔ اپݨی لائف تے بھرا اپݨا سلیم کھوکھے آلا۔ ایویں کم چھکی آسو، جوائن کیتی آسو، ساکوں نال نال سپورٹ کریندے آسو، محبتاں ݙیندے آسو اپݨیاں خوبصورت جیہاں لائف تے۔ اچھا میری جان، اے امیر گوندل ہے کہ تنویر گوندل ہے؟ بٹ ٹھیک ٹھیک ہے، میں پہچاݨ ڳیا تہاکوں۔ نام میکوں تھوڑا پڑھݨا صحیح طریقے نہیں آندا پیا۔ یا تنویر گوندل ہے یا امیر گوندل ہے، اس ٹائپ the کوئی ہے صحیح۔ باقی گوندل صاحب تہاکوں لو you, ٹھیک ہے، تساں ساݙی لائیو جوائن کر گھدی ہے، مہربانی ہے بابا، تہاݙا احسان مند ہیں۔ ایویں خصوصی ٹائم وچ ساکوں اپݨا ٹائم ݙیسو تھوڑی دیر، تے تساں تہاݙا قیمتی ٹائم ہے، لیکن ساکوں وقت چاہیدا ہے ٹائم گھنݨ کیتے وی۔ باقی سݨیسو صاحب، فٹ ہو نا، امید کریسوں ساݙے ساری سنگت تندرست ہوسی۔ یارا کتھے رہ ڳئے وے اڄ؟ جوائن کرو نا، کتھے رہ ڳئے وے اڄ؟ باقی ٹائم ویندا پئے، کمال محبت لاؤ۔ شہزاد بھائی کتھے رہ ڳئے اپݨی عوام، ساݙے پیارے سبسکرائبر، ساݙے پیارے ویور؟ ہائے جی۔ جوائن کریندے آؤ، کمال محبتاں ݙیندے آؤ سنگت۔ ویلکم تھی ڳیا جی ساری سنگت، جتنی ساݙی یار دوست احباب ساکوں نویں نویں جوائن کریندے پئن، ویلکم ڈھیر سارا۔ خوش آمدید تھی ڳئے ساݙی پاک ویلیج لائیو دے۔ بالکل جی، قمر عباس کھوکھے والا، سلیم کھوکھے والا، بس ایویں ساکوں جوائن کریسو، تہاکوں ڈھیر سارا ویلکم تھی ویسی۔ ساݙی اپݨی سرائیکی لائیو تے میں آہداں سرائیکی سڄݨ ساکوں ݙیکھݨ والیاں کوں ویلکم تھی ویسی ڈھیر سارا۔ تھوڑا حق بݨدے ساکوں جوائن کریسو آندے سرائیکی جتنے وی ہن۔ ساݙی سرائیکی آواز تے میں آہداں کہ دل دی بادشاہ۔ ولاگ وی ماشاءاللہ اساں اپلوڈ کرتا ہے، ولاگ انجوائے کرنا ہے، سرائیکی کمال ولاگ۔ تے میں آہداں چس آویسی، محنت اپݨی جان فل کرینے ویور۔ تے باقی ساݙا نصیب جو اللہ پاک ساکوں ݙیسی، اساں اوہدے شکر ادا کریسوں۔ تے باقی تساں سارے سپورٹ کریسو ساکوں، اپݨیاں کمال محبتاں ݙیسو۔ تے گوندل صاحب جی آیاں دی خیر ہووے، جڑے رہسو ساݙے نال نال۔ تے کمال محبتاں تھی ویسن۔ جی شہزاد بھائی جوائن کراؤ یارا، کتھے رہ ڳئی اپݨی سنگت؟ بھائی جان کیا ہو گیا؟ وائی فائی کا مسئلہ ہے، کیا ریزن ہے؟ یہ آپ نے جو بھیجا ہے نا، اس کی سمجھ نہیں آ رہی، کیا بھیجا ہے؟ انٹرنیٹ کا تو ہمیں پرابلم ہے، پتہ ہے، انٹرنیٹ تو ایشو میں آ رہا ہے، لیکن بھائی جان بٹ صحیح ہے، اللہ پاروں خیر کریسی، تہاݙا نیٹ صحیح تھی ویسی، امید بڑی ہے۔ قمر عباس، لوگو کون سا ہے؟ کیا مطلب ہے؟ میرے کو سمجھ نہیں لڳی تاں تساں کیا آکھے؟ بھائی جان، میں فی الحال تاں تندرست ہاں، تساں ساݙے نال رہ ویسو تاں میں مزید ٻیا تندرست تھی ویساں۔ گوندل صاحب، باقی سب خیریت ہے نا؟ تساں اپݨا سݨاؤ۔ اساں ماشاءاللہ ٹھیک ہیں۔ باقی ویلکم تھی ڳئے ساری سنگت کوں، جتنی ساکوں جوائن کریندی آندی ہے نویں نویں یار۔ باقی گوندل صاحب دعا ݙتی کرو، سب خیریت ہے، لیکن جیڑھا کمنٹ شارٹ کیتا ہے نا، میرے کو سمجھ نہیں لڳی کیا آکھے وے۔ بٹ ٹھیک ہے، جو وی ہے، دبو، اللہ خیر کریسی۔ باقی مہربانی ہوسی، پیارے جیہے کمنٹ کر چھوڑا ہے۔ تے ٻیا ساکوں کیا چاہیدا ہے؟ قمر عباس جی، میری جان جی۔ یار قمر عباس، میرے کو تیری سمجھ نہیں آندی پئی، تو کیا آہدا پئے؟ لوگو کون سا ہے کہ کھوکھا کہاں پہ ہے؟ سمجھ نہیں آئی میرے کو تیرے کمنٹ دی۔ ہیلو جی میری جان، ہیلو تھی ڳیا، ویلکم تھی ڳیا تہاکوں ساریاں کوں۔ ایویں کمال محبتاں کریسو آندے، جوائن کریسو آندے، ڈھیر سارا کمال محبتاں ہوسن تہاݙیاں ساݙے اپݨے سرائیکی لائیو دے، سرائیکی ولاگ تے سرائیکی ماحول۔ یارا میری تعلیم تھوڑی گھٹ ہے، ایویں بالکل نارمل جئی ہے۔ اسے ڳل میکوں سمجھ نہیں آندی کہ زیادہ تر کمنٹ دی، باقی ایویں شارٹ کٹ رٹا مرینے تے اساں پڑھ گھنے۔ مزید میرا شہزاد بھائی ٻیٹھے، تہاکوں کمنٹ دا جواب ݙے ݙتا کرسی نا۔ تے باقی میں سنگت کمال محبتاں تہاݙیاں، ساکوں ساݙے نال رہسو۔ تھوڑی دیر تے دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے آلا۔ شہزاد بھائی، یہ قمر عباس بھائی پتہ نہیں کیا پچھدا پئے، لوگو کیا ہے، کیا مطلب ہے، میکوں سمجھ نہیں آئی۔ ویلکم جی، جی آیاں دی خیر ہووے سائیں۔ دل دیاں گہرائیاں توں خوش آمدید ساݙی سرائیکی لائیو دے۔ سنگت چس نہیں وے کریندے پئے۔ اڳے تاں میں آہدا ایویں کہ ماحول بݨا ݙیندے ہاوے لائیو دے۔ اڄ ساݙے پتہ نہیں سبسکرائبر کݙے چلے ڳئے ہن۔ تھکے ودن کہ کیا ریزن ہے، کوئی سمجھ توں کم ٻاہر ہے۔ تاں میں تے آکھیا کہ اڄ میں 40، 50 کوں اساں کراس کریسوں، اڄ اللہ پاروں خیر۔ اڄ ماشاءاللہ 5، 6، 9، 5، 6، 9 تے اڑ ڳئے سے۔ پتہ نہیں کیا ریزن بݨ ڳیا۔ چلو، اصل زیادہ تر انٹرنیٹ دا مسئلہ ویندا پیا نا، اے ایشو ہے۔ ٻیا کوئی مسئلہ نہیں۔ اللہ خیر کریسی، کوئی ڳالھ نہیں۔ پیار محبتاں تساں اپݨے رلیسو آندے ساݙے نال نال۔ تھوڑیاں تھوڑیاں کر کے تے اساں ایویں ساݙے نال رہسو، ٻیا کیا چاہیدے ساکوں۔ Welcome برو، خوش آمدید پاک ویلیج لائف دے پیارے نظارے۔ ہیلو جی، جی گوندل صاحب جی۔ اے تہاݙے سامݨے ٻیٹھے ہیں گوندل صاحب، ایویں بس ساکوں جوائن کروائی رکھو تے محبتاں بݨائی رکھو ساݙے نال۔ ویلکم جی، خیر آیاں دی خیر ہووے سائیں، خوش آمدید اپݨی سرائیکی لائف تے سرائیکی ماحول، پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ جتنی سنگت ساتھ سارے نویں نویں ساݙے چینل تے جوائن کریندی پئی ہے، اپݨا خوبصورت جیہا تھم سینڈ کریسن، اپݨا پیارا جیہا کمنٹ سینڈ کریسن تے نال ساکوں ݙیسن قیمتی ٹائم۔ شکریہ گوندل صاحب، تے میں آکھیا چس آ ونڄے تہاکوں سرائیکی لائف دے۔ اپݨا قیمتی سماں نکالا کرو، کڈھا کرو، تے 7 توں 7:30 دے اندر اندر اساں بھرا تہاݙا آ ویندے کے علی۔ تے ساݙے نال ٹائم نہیں ݙتا کرو، تھوڑا جیہا گزارا کرو، بائے بائے دی ہائے ہو ڳیا جی۔ تے قیمتی لمحے ݙتے کرو ساݙے نال نال۔ تے ٹائم زیادہ نہیں سی تھوڑا اساں کھاندے، تھوڑا جیہا ٹائم ہی بڑا ہوندے۔ تے لائیو ساݙی جوائن کر گھدی کرو آ کے۔ احسان مند ہوسوں بابا جی تہاݙے اساں۔ اپݨی سرائیکی لائیو ہوندی ہے، اپݨا یوٹیوب چینل ہوندے تے اپݨا پاک ویلیج لائف دے نظارے ہوندن، اپݨے ولاگ ہوندن سرائیکی سرائیکی۔ میں آہداں کمال محبتاں۔ تہاکوں ہک جیڑھے چس آسی ساݙے ولاگ ݙیکھݨ دی، ولاگ سارا ݙیکھسو نا دل نال، تہاکوں میں آہداں مزہ نہ آوے تے ول ڳالھ کرے۔ کیونکہ صاف ستھرا ماحول تے وی آئی پی، کوئی اوٹ پٹانگ نہیں تے میں آہداں کوئی چھکڑ پکڑ نہیں۔ صاف ستھرا ماحول لیول دار۔ انشاءاللہ اللہ پاک کامیاب کریسی، لیکن کریسی تھوڑا دیر نال۔ تے تہاݙی سپورٹ ہووے تاں اساں جلدی کامیاب تھیسوں انشاءاللہ۔ تے باقی اپݨیاں کمال محبتاں ݙیسو آندے تساں خوبصورت جیہاں، تے اساں کامیاب تھی ویسوں، اللہ پاروں خیر۔ تے باقی ساکوں سنگت ساتھ جتنی وی جوائن کریندی پئی ہے، تے سنگت ساتھ ساکوں جوائن کریندی پئی ہے، تے انہاں کوں ڈھیر سارا پیار بھرا، محبتاں بھرا السلام علیکم تھی ویسی۔ تے ایویں ساݙے نال نال جڑسو آندے۔ ارے بھائی جان، بائے بائے جی، کیوں بائے بائے؟ کیا ریزن بݨ ڳئے؟ شادی دے پٹاکے چلدے پئن ویور۔ میں آکھیا چس آ ڳئی، گولیاں دی آتش بازی تھیندی پئی ہے، تساں ہووا تہاکوں ݙکھاؤ ہا۔ بابا تساں جوائن ہی نہیں کریندے، مرضی ہے تہاݙی۔ جی۔ ویلکم ڈھیر سارا سائیں، خوش آمدید ساݙے اپݨے سرائیکی نظارے آندے۔ اپݨے سرائیکی بھرا ساکوں جوائن کرن، سرائیکی بھرا جتنے وی ہن ساݙی لائیو جوائن کرن۔ کے علی بلاں لمبا لکھیا وی، وی آئی پی، نائس۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ شہزاد بھائی جلدی جلدی تیاری مارو۔ پٹاکیاں دی آواز سݨدے پئے وے نا، پٹاکیاں دی آواز آندی پئی ہے۔ نال کیتے نال گاؤں دے وچ شادی ہے، میں آکھیا ویور ٹھا دی آواز ہے۔ تے باقی آپاں بیٹھے روڈ دے، اپݨا بھرا سلیم کھوکھے والا اپݨا کیبن ہے سئیں روڈ دے اتے۔ تے آمد و رفت جاری ہے موٹر سائیکلاں دی، ٻالاں دی۔ تے آپاں بیٹھے لائیو جوائن کیتی، میں آکھیا سئیں کمال محبتاں ہن اپݨیاں۔ جڑسو آندے، جڑسو آندے، نال نال محبتاں ݙیسو آندے۔ ویلکم تہاکوں سارے کوں ڈھیر سارا، جوائن کرݨ دا ساݙی اپݨی پاک ویلیج لائیو دے نظارے۔ شکریہ گوندل صاحب، مہربانی سئیں، ساݙی لائیو جوائن کیتی بیٹھے وے تاں احسان مند ہیں بابا تہاݙے وی۔ کمال محبتاں تہاݙیاں ویور، کمال۔ جوائن کریسو آندے، نال رلسو آندے۔ ہک دفعہ ساݙی لائیو شیئر کرو نا، اڳاں شیئر کریسو یار دوست احباباں کوں، نال رلیسو ساݙی لائیو تے۔ ساݙی لائیو دے نال رلیسو آندے نا، تے او جڑسن آندے ماشاءاللہ۔ Welcome برو جی، خوش آمدید ڈھیر سارا۔ ویلکم جی پیارے بھائی، جوائن کریسو آندے یوٹیوب تے ساکوں، ساݙی لائیو کوں، ساݙی لائیو دے اپݨے پیارے نظارے سلیم کھوکھے والے دے۔ بھائی جان، کے ہو ڳیا؟ کیوں سر گھمدا پیا؟ کیا تھی ڳیا بھائی جان؟ اساں ہک ہی جگہ ٻہہ کے لائیو آپاں سٹارٹ کیتی بیٹھے ہیں۔ تساں سر اپݨا نہ گھماؤ۔ ویلکم وسیم بھائی، خوش آمدید۔ ساݙی اپݨی سرائیکی لائیو کوں جوائن کیتے وے سئیں، احسان مند ہے بابا جی۔ ڈھیر سارا ویلکم تھی ڳئے تہاکوں تہہ دل دیاں گہرائیاں توں۔ آندے وے تھوڑا لیٹ آندے وے بابا جی، کیا آکھ سڳدے ہیں تہاکوں؟ سارا ٹائم نیڑے لڳا ودا ہوندا، تساں لیٹ آ ویندے وے۔ ذرا ٹائم نال، لمحے ٹائم نال کڈھ کے آ ڳیا کرو، 7 توں لا کے 7:30 دے اندر اندر جوائن کر گھدا کرو۔ ساݙی فل کوشش ہوندی ہے 7 وڄے اساں جوائن کر گھنے ہونے ہیں۔ نہ وی کر سڳوں تاں زیادہ زیادہ 2، 4، 5 منٹ تک چلے ویندے ہیں۔ باقی اللہ خیر کریسی، تہاݙی ساریاں دی زندگی دی خیر ہووے، دیس پردیسیاں دی ساریاں دے۔ جی میری جان گوندل صاحب، شکریہ، شکریہ۔ ایویں اپݨا پیار ݙکھیسو آندے سارے نال نال۔ یوٹیوب، جی ہاں سئیں، یوٹیوب تے ہی ٻیٹھے ہیں تے قبلہ۔ گوندل صاحب، یہ کیا بھائی، انٹرنیٹ سلو ہے؟ سلو دی وجہ تھی سڳدی ہے، کوئی شک نہیں، کیا آکھ سڳدے ہیں؟ کیونکہ دنیا the net سارا، کیا آکھ سڳدے ہیں، بڑا سلو چلدا پیا ہے۔ اللہ انہاں دا بھلا کرے، کوئی سپیڈ ݙیسن تاں سپیڈ ہے چلسی، نہ تاں بابا جی کیڑھا زور ہے ساݙا۔ جیڑھے بھراواں کول وائی فائی ہے نا، ساکوں وائی فائی تے جوائن کیتا کرن، خوش آمدید کیتا کرن۔ ڈھیر سارا اساں وی خوش آمدید آکھسوں انہاں کوں۔ اپݨی پیاری سرائیکی لائیو۔ جی وسیم بھائی، مہربانی سئیں، مہربانی، جوائن کریسو آندے ایویں۔ کمال محبتاں رلیسو آندے اپݨیاں۔ جی، جی میرے جان جی۔ ست بندے ساکوں جوائن کیتی ٻیٹھن سئیں، انہاں دے احسان مند ہیں۔ تے نال ایویں ست ٻئے رل آون۔ آکھݨ دی دیر ہوندی ہے، بندہ پہلے ڈاؤن تھی ویندے۔ میں کہ سئیں چس چوا ݙتی توں سئیں بابا جی، کیا آکھ سڳدے ہیں تہاکوں؟ کمال محبتاں تہاݙیاں ویور، کمال۔ شہزاد بھائی، کے ڳالھ ہے، بندے آپاں کوں جوائن اڄ ٻہوں گھٹ کیتی ٻیٹھن۔ ہائے بھائی جان، ہائے، welcome تھی ڳیا تہاکوں ساریاں کوں ڈھیر سارا۔ اڄ کل اساں ماشاءاللہ اپݨے کیبن تے ٻہہ کے لائیو جوائن کرینے ہیں تے اتھائیں ماحول بݨینے ہیں تے اللہ پاک سب کامیاب کریسی۔ اے اپݨا چھوٹا جیہا کیبن تے وی آئی پی ماحول ہوندے، پروٹوکول ہوندے، لائٹنگ دی فل جگمگاندا ہوندے، اسے ڳالھوں اساں اتھے جوائن کرینے ہیں۔ تے باقی تہاݙی کمی ہوندی، تساں جوائن کیتا کرو ساݙے نال۔ ماشاءاللہ ساݙے 150 تے سبسکرائبر ٻیٹھن تھے۔ ایویں ہک ہک کر کے ساکوں 5 5، 10 10 منٹ ݙیون نا ٹائم اپݨا خصوصی، تے میں آہدا ماحول بݨ ویسی، چس آ ویسی۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ تھوڑی دیر دی دوری تے اپݨا بھرا سلیم کھوکھے والا، تھوڑی دیر ٻیا اساں نال جوائن کریسو یارا۔ ٹینشن نہ گھنو، بے فکر تھی کے جوائن کرو۔ اپݨے پیارے نظارے سرائیکی ولاگ وی سارا انجوائے کرے، ولاگ وی اڄ اساں کمال دا بݨائے ماشاءاللہ۔ نہیں یارا، اے ایس والا جدھر ڈالر ہے نا، ایس والا، ایسا کو والا ݙیسی۔ گوندل صاحب، تہاݙی سپورٹ رہ ڳئی تاں اساں کامیاب تھیسوں انشاءاللہ۔ ایویں کمال محبتاں رلا کے نا اپݨیاں ٻئیاں ڈھیر ساریاں، ساݙے نال سڄݨ ٻیلی نال رلا تے ساکوں ماحول بݨا ݙو۔ Welcome تھی ڳیا سائیں ڈھیر سارا، تساں ساݙی لائیو جوائن کیتی ہے تے ڈھیر سارا احسان مند ہے بابا، لو you to تھی ڳیا تہاکوں ساریاں کوں۔ او جی، او جی۔ کمال محبتاں ویور تہاݙیاں، لو you to میری جان، تیکوں ڈھیر سارا تھی ڳیا۔ ایویں کم چھکیا، جوائن کرایا تے میں تاں چس آ ونڄے۔ ہائے جی، جی، ہائے جی، ہائے برو۔ ساݙی اپݨی آواز سرائیکی تے ساݙے یار ٻیلی وی سرائیکی، ماحول ہووے سرائیکی دا، ولاگ سرائیکی دا، تہاکوں چس آ ویسی۔ ایویں جوائن کیتا کرو ساکوں، اپݨے کوں، بھراواں نوں، تہاݙی سپورٹ تے ساݙی کامیابی۔ محبتاں ݙیندے آسو اپݨیاں، جوائن کریسو آندے۔ ویور welcome تھی ڳیا ڈھیر سارا۔ اپݨے نظارے سرائیکی۔ جی وسیم بھائی جی۔ کمال محبتاں میری جان، بڑا لمبا لکھے وی جیو۔ خوش آمدید پاک ویلیج لائف دے۔ پیارے پیارے نظارے، خوبصورت جئی لائف تے سرائیکی ماحول۔ بھائی جان کمال محبتاں، نائس we بڑا لمبا لکھ چھوڑا ہے وے، کمال محبتاں جی۔ میں آہداں تہاݙی زندگی دی خیر ہووے، لڳے رہو، چس آ ویسی۔ ماشاءاللہ سنگت، کمال محبتاں، تساں ساݙے نال ٹائم ݙتے وے، قیمتی لمحیاں جو ساریاں کوں تھی ڳیا، لو you to. ایویں اپݨا خصوصی ٹائم وچوں ݙتا کرو، ٹائم وقت ساݙے نال گزارا کرو تھوڑی جئی دیر۔ اساں تھوڑی جئی دیر تہاݙا ٹائم گھنسوں، اپݨا پیارا جیہا لائیو ساݙی دے پاک ویلیج لائیو ہوندی ہے۔ ساݙے پیارے پیارے نظارے ہوندن، ساکوں جوائن کیتا کرو، احسان مند ہیں بابا تہاݙے۔ کمال محبتاں ویور تہاݙیاں، کمال محبتاں، لو you to تھی ڳیا ڈھیر سارا۔ جوائن کریسو آندے، ایویں محبتاں ݙیسو آندے اپݨیاں خاص خاص قیمتی۔ ماشاءاللہ جوائن صحیح کریندے پئے، ساکوں صحیح فٹ ہو ڳیا، ماحول بݨ ڳیا۔ ڈھیر سارا ویلکم تھی ڳیا تہاکوں اپݨے پیارے نظارے آندے۔ سرائیکی ماحول تے ولیج لائف دے پیارے پیارے۔ اللہ۔ جی بھائی جان جی، خیر ہووے تہاݙی زندگی دی۔ اپݨے نظارے سرائیکی۔ تے میں آہدا ماحول ہوندے ویور، لائیو تے آئے کرو۔ اے مزے ویور ساݙے کیبن تے ٻہہ کے ساکوں لائیو جوائن کرݨ دا۔ میں تاں چساں چوا لیندی عوام۔ کوئی ݙو بانہہ کر کے لنگھ ویندے، کوئی ݙو ایں لنگھ ویندے۔ چلو کوئی ڳالھ نہیں، زندگی دی خیر ہوونے۔ ہسدے مسکراندے رہون۔ اپݨی سرائیکی لائف تے کامیابی، محبتاں تہاݙیاں، سپورٹ تہاݙی تے آپاں کامیاب انشاءاللہ۔ تے کمال محبتاں تہاݙیاں، جڑے آسو ساݙے نال نال، نال نال ساݙے رہسو، سبسکرائب، فالو، شیئر تے کمال محبتاں ݙیسو اپݨیاں۔ یار باس جی، جی بسم اللہ، بگ فین، بہت شکریہ۔ سحر خان کیا نام ہے؟ سحر خان کچھ ایسا نام آپ نے، مجھے صحیح طریقے پڑھنا نہیں آ رہا۔ باقی بگ فین، بہت شکریہ۔ احسان بابا، آپ کو بھی لو you to ہو گیا۔ آپ ہماری عزت کرتے ہو تو آپ کا احسان مانتے ہیں ہم۔ باقی ایسے ہی ہوتا ہے جی برو، بہت شکریہ، آپ نے ہماری لائیو جوائن کی ہے، ہمیں ٹائم دیتے ہو، بہت احسان مند بابا جی۔ کیا ہو گیا، کیوں دل ٹوٹ گیا آپ کا؟ شکریہ برو، نائس برو، welcome جی ڈھیر سارا۔ اپݨے پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے، سرائیکی شاماں پئیاں۔ جی سنگت جی، تہاݙی زندگی دی خیر ہووے، ماشاءاللہ۔ ایویں ساݙے نال جڑے رہسو، اپݨیاں کمال محبتاں ݙیسو ساکوں، قیمتی لمحے تے قیمتی سمے۔ ساݙا اپݨا سرائیکی ولاگ تے محنت ساݙی اپݨی خوبصورت جئیں۔ تے ایویں ساکوں جوائن کیتا کرو، کمال محبتاں ݙتیاں کرو سرائیکی لائف دے۔ چلیں جی، ماشاءاللہ، سحر خان ہیں جی بھی ہیں، صحیح ہے نا، ماشاءاللہ ہو گیا جی آپ کو۔ لیکن مجھے پڑھنا نہیں آتا نا یار، میں ایسے ٹوٹا پھوٹا پڑھ لیتا ہوں۔ باقی welcome ہو گیا بھائی جان، آپ نے ہمیں جوائن کر دیا، welcome تھی ڳیا تہاکوں ڈھیر سارا۔ کمال محبتاں بابا، ساکوں جوائن کریسو آندے، ایویں ساݙے نال جڑسو آندے۔ اپݨی سرائیکی لائف دے اپݨے سرائیکی نظارے۔ جی آیاں دی خیر ہووے سنگت، خوش آمدید۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جڑدے آؤ ویور، ایویں کمال محبتاں ݙیسو آندے اپݨیاں۔ ساݙی سرائیکی دنیا دی سرائیکی لائف۔ شکریہ بھائی، ماشاءاللہ، بہت شکریہ، thanks, آپ نے ہمیں ماشاءاللہ بولا تو بہت احسان مند ہیں بابا جی۔ پیارے بھائی، آپ کا کیا نیم ہے؟ آپ کا نام، نیم لیں ہم۔ گوجو سکیری جی، گوجو سکیری، ہم نے آپ کا نام لے لیا جی۔ شکریہ برو، خوش آمدید برو، ہماری لائیو کے۔ جی بھائی جان جی، آپ بیٹھے ہیں، ہم آپ کو دیکھ رہے ہیں، آپ بیٹھے ہیں، بہت شکریہ آپ کا۔ پیارے نظارے سرائیکی، خوش آمدید ہماری لائیو پہ، اپنے نظارے پیارے پیارے۔ برو، آپ کا کیا نام ہے؟ کیا نیم ہے آپ کا؟ باقر؟ یہ لکھا ہوا ہے FXT باقر۔ بس کچھ اسی طریقے ہے، مجھے اب اس سے زیادہ تو نہیں آ رہا نا۔ FXT باقر، اسی طریقے ہے کچھ نام، ٹھیک ہے، جو بھی ہے ماشاءاللہ۔ بٹ آپ کو ڈھیر سارا ہماری لائیو پہ welcome ہو گیا۔ جتنے بھی ہمارے قریبی دوست بیٹھے ہیں، جو بھی ہمیں جوائن کر رہا ہے، اس کا بہت شکریہ تہہ دل سے۔ لو you to ہو گیا آپ سب کو ڈھیر سارا، کیونکہ آپ ہمیں ٹائم دیتے ہو، آپ دل کی گہرائیوں میں ہیں آپ، بہت شکریہ ہے جی آپ کا۔ باقی جی شکر الحمدللہ، آپ کا احسان ہے، آپ دعا کیا کریں، اللہ پاک ہمیں تندرستی دے، ہر مسلمان کو صحت کی بادشاہی دے۔ صحت ہوگی تو کامیاب ہوں گے ہم انشاءاللہ۔ باقی تھوڑی سی دیر ہم اور بیٹھیں گے، آپ کی خصوصی ٹائم قیمتی سے ہمارے ساتھ گزاریں، پھر ہم آپ سے اجازت لے لیں گے۔ شکر ہے جی، الحمدللہ۔ PAP، بس ٹھیک ہے، شکر ہے جی آپ کا۔ بس آپ ہمیں ایسے پیارے پیارے کمنٹ دیتے رہیا کریں، کوئی یاد ہم سوچ کر لیتے ہیں، کجھ یاد آ ڳئے تے کر ڳئے، نہ تاں سنگت ایویں چھوڑ ݙتے ہیں۔ ٹھیک ہے بھائی۔ Welcome جی، ڈھیر سارا کمال محبتاں تساں ساکوں، تہاݙی سپورٹ کریندے وے تے بابا صاحب کیا چاہیدے۔ تہاݙی سپورٹ نال ساکوں کامیابی ملسی انشاءاللہ، اللہ دے حکم نال۔ ایویں ساکوں جوائن کیتا کرو، اپݨیاں کمال محبتاں ݙتیاں کرو۔ خوبصورت لائیو تے خوبصورت آواز، پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ یار میں اتھاں ٻیٹھا نا، لائٹنگ ڈھیر ہے، لائٹنگ ڈھیر دی وجہ توں نا کیڑے مکوڑے کناں تے آ ویندے نے۔ جی برو، جی برو، شکریہ، شکریہ، آپ ہمارے بگ فین ہو تو بہت مہربانی جی، بہت شکریہ۔ اچھا، بٹ آپ کا احسان مند ہے ہم، آپ ہمارے پاس جوائن کرتے ہو۔ لو you to ہو گیا آپ سب کو ڈھیر سارا، میری طرف سے، سلیم کھوکھے والے کی طرف سے، پاک ولیج لائیو کی طرف سے۔ 7 بجے سے لے کے 7:30 کے اندر اندر ہم آ جایا کرتے ہیں لائیو پہ۔ آپ ہمارے ساتھ لائیو پہ آ جایا کرو تھوڑی سی دیر کے لیے۔ تے باقی تہاکوں سارے کوں تھی ڳئے کمال محبتاں۔ ساݙی ٻولی سرائیکی سنگت، اساں وڑ وینے اردو وچ، پتہ نہیں کݙے وڑ وینے۔ چلو، اللہ خیر کریسی، زندگی بخیر، ملسوں کل ہک خوبصورت جئی لائیو نال ول۔ تے باقی ساکوں ایویں جوائن کیتا کرو، اپݨیاں کمال محبتاں ݙتیاں کرو۔ لو you to PAP، جو بھی ہے، بٹ ٹھیک ہے، لو you to ہو گیا آپ کو بھی۔ تے زندگی بخیر، انشاءاللہ کل ہک ملسوں ول پیاری جئی لائیو نال۔ تے باقی ساکوں ہݨ اتھوں ہٹ کے ونڄا، ساݙا ہک ولاگ ݙیکھ گھنے، احسان مند ہوسوں بابا تہاݙے ڈھیر سارے، کیونکہ ولاگ ݙٹھا کرو، ساݙا اتھے وی ٹائم کمپلیٹ تھیسی۔ زندگی بخیر، ملسوں کل ہک خوبصورت جئی لائیو نال ول۔ تے کوئی غلطی کوتاہی ہوسی تاں معذرت کریسوں ڈھیر سارا، اور اللہ حافظ۔ خوبصورت جئی لائیو نال پیارے پیارے نظارے تے اپݨے سلیم کھوکھے والے جوائن کیتا کرو، ݙتیاں کرو کمال محبتاں۔ ٹھیک ہو گیا ویور، اللہ حافظ۔ باقی جوائن کریندے آندے وے، ڈھیر سارا احسان مند ہیں تہاکوں، احسان مند ہیں تہاݙے۔ ایویں ساکوں جوائن کیتا کرو، ایویں محبتاں ݙتیاں کرو، ایویں ساݙے نال سپورٹ کیتی کرو تے اساں کامیاب تھیسوں۔ ٹھیک ہو گیا سنگت، ہݨ گھدی ٻیٹھے اجازتاں، ول ملسوں کل ہک لائیو نال پیاری جئی نال۔ کل وی ساکوں ٹائم ݙیوݨا، خصوصی ٹائم اپݨا۔ اوکے باس، اللہ حافظ ڈھیر سارا، لو you to ہو گیا ساریاں نوں۔ جتنے وی ساکوں جوائن کیتے انہاں واسطے بہت شکریہ، دل دیاں گہرائیاں توں ڈھیر ساری محبت۔ اللہ حافظ۔